مرتب آهي ڇا؟ لفظ جي ته اسان کي خبر آ. مرتب. اڇا هڪڙو لفظ ايندو آهي ترتيب ٻڌو آ ڪڏهن؟ ترتيب ترتيب معنيٰ سينگارڻ سنوارڻ معنيٰ ڪنهن شيء کي اسان ترتيبن تيار ڪندا آهيون جيئن هي لفظ ان مان ورتو آهي مرتب معنيٰ ترتيب ڏيڻ يا سينگارڻ سنوارڻ. ڇا؟ مرتب معنيٰ ترتيب، ترتيب وار يا سينگارڻ يا سنوارڻ. هاڻي هتي هيئن فرض ڪيو هن ۾ جيڪو لفظ ڏنو ويو آهي اهو آهي عبادت گذار. ڇا؟ عبادت گذار. لفظ آهي عبادت گذار جيڪو سبق ۾ ڏنو ويو آهي پاڻ پهريان ان کي ٿا ڏسون ٺيڪ آهي هاڻي چئي ٿو ته ان مرتب لفظ کي توهان درست ڪري لکو يا ان مرتب لفظ جي ترتيب ٺاهيو ترتيب ڪيئن ٺاهينداسين پهريان پهريان ته مرتب لفظ پاڻ ان کي چوندا آهيون جيڪي ٻه آواز ملي ڪري هڪڙو لفظ ٺهيل هجي ٻه آواز ملي ڪري يعني ٻه لفظن کي ملائي ڪري جيڪو ٺاهيو وڃي ان کي پاڻ چونداسين مرتب لفظ. ڇا؟ مرتب لفظ. جنهن جا ٻه هجن. ڇو ته ان کي جيڪڏهن اسان ڌار لکون ته به ان جي معنيٰ ٺهي، جيڪڏهن اسان ان کي گڏي لکون ته به ان جي معنيٰ ٺهي. هاڻي هتي اسان جيئن لکيو آهي عبادت گذار. اسان وٽ پهريون لفظ ڪهڙو آهي؟ عبادت. ٻيو ڪهڙو آهي؟ گذار. ائين؟ هاڻي جيڪڏهن اسان پاڻ سڪڙو پهريان عبادت کي ٿا لکون هيڏي. عبادت ٺهيو لفظ آهي نه؟ جي سر. اڇا ان کان پوء ٻيو ته اسان هن ڌار ٿا لکون ڀلا هن کي گذار. گذار معنيٰ گهارڻ ٺيڪ آ گذارڻ گهارڻ عبادت بندگي معنيٰ پرهيزگاري بندگي الله جي جيڪا ڪندا آهيون ٺيڪ آ يعني عبادت گذار جيڪو الله کي ياد ڪري ذڪر ڪري عبادت ڪري ٺيڪ نه ان کي ڇا چونداسين عبادت يعني هن کي اسان الڳ ٿا لکون ته به هن جي معنيٰ ٺهي ٿي پر هن کي گڏائي لکون ٿا تڏهن به هن جي معنيٰ ٺهي ٿي. مرتب لفظ جي معنيٰ خبر پئجي وئي هاڻي مرتب معنيٰ اهڙا ٻه لفظ جيڪي ڌار لکون ته به انهن جي معنيٰ ٺهي جيڪڏهن انهن کي گڏائي لکون تڏهن به انهن جي معنيٰ ٺهي يعني ٻن لفظن کي ملائي ڪري جيڪي لفظ لکيا وڃن انهن کي پاڻ ڇا چونداسين مرتب لفظ. ڊسٽر ڏيو تان ٺيڪ آ هاڻي هن ۾ ٻيا جيڪي لفظ آهن اڇا هڪڙو طريقي ڪار اهو ٿي ويو هن کي ڊاهيو هن کي هن کي ٺيڪ آ هاڻي هن کي اسان ڪيئن لکنداسين فرض ڪيو اهو ته ٿي ويو هتي ان کان پوء اسان هڪڙو لفظ ٻيو ٿا لکون ڇا لکيو آهي؟ همدرد. هاڻي ان کي اسان کي ڪيئن خبر پئي ته اهو مرتب لفظ آهي؟ هتي مان هڪڙا ڀلا مثال طور ٻيا به لفظ لکان ٿو ٺيڪ آهي. توهان مون کي ٻڌائجو ته هنن مان مرتب لفظ ڪهڙا آهن ٺيڪ آهي. اڇا هاڻي جيڪڏهن توهان کي چيو وڃي ته هن مان مرتب لفظ تجويز ڪيو يا مرتب لفظ چونڊيو ته اسان کي ڪيئن خبر پئي ته هن مان مرتب لفظ ڪهڙو آهي؟ ڪهڙو آهي؟ ڇو ته هن جا ٻه آواز آهن هنن جو هڪ ئي آواز آهي هن جو هڪ آواز تنهن ڪري اهي مرتب لفظ نه سڏينداسين اسان هن کي چونداسين ڇا؟ مرتب لفظ ڇو ته هن جو هاڻي جيڪڏهن هن کي اسان پهريان پهريان هم ٺيڪ آ ۽ ٻيو هن جو لفظ ڪهڙو آهي هم معنی گڏ ساٿ ٺيڪ آ بابا هم ڪلام ٺيڪ آ درد معنی ڏک رنج تڪليف صحيح آ هم درد۔